المجيد والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. فصل 11 تنبيه هذا تنبيه. الأجسام التي قبلنا. Awan cismê ku di muqabilê me de ne yanî em bi wan re heşî nekir dibin em wan hevdû dibînin daîma. نجد فيها قوى مهيئة نحو الفعل نوارا em dibînin di wan ecsamê de quwekî ku hazirê bi bal çêkirinê ve bal kirinê ve yanî îşkî bike. أو فعل مثل الحرارة والبرودة چلا آگر به گرم آب به جمدي واللذع مثلا معرف بفدا دو بش بفدا موس بفدا بشوت ايش والتخدير نورا تخدير يعني قپات که ومثل طعوم وروائح كثيرة وكي طعما تعالى شيرينة طرفة توجة مزة وساي روائح كثيرة بيني خوش بيني بر يعني. يدبي لما تكلم على الأجسام المطلقة والأجرام الفلكية بحث مطلق جسما كر پیدا جسما جسم فلان بظن نكر مطلق جسم قوتن وجسم فلكي جي بحث كرن. أراد أن يتكلم أيضا سواء كل شتروانا بحث كرية يدك الخبر على العنصرية سل أجسام عنصرية يعني آب آخ با آگر. ام كاتب مع القناصة. ها؟ فلك خبر نادن ایرو. ام ایخو خبر ده ایک ایجام ایخو چقدر چنیزی مرد به او خاص نزانیا مرد جرا چید به. فبدأ بإيضاح أحوال الكيفيات الأربع. Başlamış kiriye bi idaha ewan çar hali wan çar keyfiyeta. Yani hararet, burudet, lezz tekbir. Juwan melek. Evet, تشكي قلت تشكي بيشه؟ بقول صحيح ملا خالد دبي عناصر جهارا جوان الملك. ملك جوان عناصرنا. وصل في نظام؟ نعم. الملك آذنين جا آخر جينين جا آخر جينين آو آخ باو وش باينه؟ آه دبي عناصر جهارا جوان الملك دبي د د د ما د ما دا آخو دوان دا هوا شو صار الملائكة هواية. ولا شيء صار ما خلينا قي لا اعتراض كده بسبب الزمان لا اعتراض كده زي السيدات برضه بتقول يا ما ملائكة نجوى. والله النظام يعني كم ام دويج نوري ملائكة شي مهم نعم جواي شي مهم. صاد بيجن يعني. بدأ بإيضاح أحوال الكيفيات الأربعة حوالي هاد صار كيفيته كيفية حرارة برودة لزع تخدير. نعم. لزع تخدير بحث التي أحوال وان كيفيات تشارك وهتشارك تفعل وتنفعل هذه الأجسام بها تنفعل تفعل بها وتنفعل هذا الأجسام بها. يعني. Evana dikin ve ya ji wan etkîleme dibe. Mesela agir dibe. Agir şewatê çê dike, ê ku şewite ji wê şewatê etkîlenmiş dibe. Av cemdandinê çê dike, ê ku têkeve wê avê ji wî cemdandinê etkîlenmiş dibe. Yanî fiil ê ku dike em diyelim ki av û agir e, ê ku etkîlenmiş dibe em bêjin însan e veya ev canliyê ku têkeve wê avê ya wî agirê. Wela tucetu xaliyeten an ecnasiya. Evan keyfiyeta ji cinsê xwe nexalî ne, bi cinsê xwe re ne. Keyfiyeta heraretê bi agir re ye yanî. Eva ji te re bêjim burûdetê bi avê re ye. Eva lez'ê ne were lez'e. Ew mesela êşe bi zehîrê re ye. A texdîrê wî qapat bike bêhiş bike yanî ew jî bi ûştiricî mûştiricî ya bi derzî merziya re ye. Ewa. وهي أوائل الملموسات. Wana jî ewelê melmusatane yani ilk lawamisane yani ku tuxumî mer dibin merava çêdibe. İja em bên serê metnê ve resemel fasle bî tenbîh. Gote el faslu samin aşer tenbîhün. Nego işaretin got tenbîhün. Çima nego işaretin got tenbîhün? لأنه أحال بيان ذلك على الاستقراء. Hewale kiriye beyana vê tenbîhê li ser istiqrayê. Yani necbîlimê ye, teftêşê ye. Yani medîtiye ku mesela ê ku germê çêke, ev ê ku burûdetê çêdike, ê ku led'ê çêdike, ê xwe teqdîrê çêdike, vana em ji ew ê wan hîn dikin, em ji ew ê wan hîn dikin, em ji istiqrayê wan hîn dikin. واعتبار أحوالها المدركة بالحس والتجربة. اعتبار حال وانجي بإدراك بحسه يعني ما حست كد خدا إلى شوته جمده زهير دبه قبض دبه جاء بمعنى كه فقوله والأجسام التي قبلنا يعني الأجسام كل قرش من أو تشنا أي العنصريات. يعني أو عبارة متن الأجسام التي قبلنا يعني أوان عنصرة عناصرة. باعجر. قوله نجد فيها دوان أجسام هذا بالمشتكن نجد أي ندرك. موجود بمعنى إدراكه يعني أمسا جي فهم دكن نك موجود نك ملعديوي دي نك معناه أي ندرك بالاعتبار والاستقراء باعتبار والاستقراء أم تدا موجود دكن قوة مهيئة نحو الفعلي وكي كم حاضر ببال كرني ويا حرارة شبيه ويا حرارة تشكي بشوتي نجري. ماهيات نحو الفعل فالقوى قد مر أنها مبادئ التغييرات. أربعة قوة başlangıçta تغييرات yani تغييرات بقوة به. وهي قوة بحسب ماهيتها قوة بحسب ماهيتها يعني حقيقتها قد تكون قوة فالقوة قد مر أنها بايل التغييرات وهي بحسب ماهيتها قد تكون صورا وقد تكون كيفيات. أب قوة دون صورة. Cana jî ew keyfiyeta ku li wan sûreta çêdibe. Gerek ev quwe tê de hebe. Yani cana quwet بحسب ماهيتها قد تكون صورا حسب حقيقتها صورة، وقد تكون كيفيات يعني كأحوال. المراد هنا الكيفيات، معنى مراد من أوان صورة عناصرنا أو كيفية حالك جوان تشبه أو. وتهيئها يقول قوى مهيئة نحو الفعل. تهيئة نحو الفعل هي أن تجعل موضوعات وان هيئة وان كيفية تبقري موضوع وان معدة للفعل. حاضر كرنا أجيبوك إشكي بك بشوتينه يعني يا بجمدينه. فإن الفاعل بها هو موضوعاتها. علي بوان كيفيتها هو فعل موضوعاتها موضوعاتي وان كيفيتها. يعني أنا مثلا دون أو معدك هي كبع على كبع مدخل يعني أو وصا حط يحضرنا مشكلة فاعلي أو يعني خداوي بوتنسيلك قابليتك وصا هيك وبيا دونش بيجي بان حالا ببه أو خود أساس خالق خودي تاترا چه أو جيوي إشي خودك إشي خودك. فالقوة المهيئة نحو الفعل قوة مهيئة نحو الفعل أو قوة حاضرك يجب كرني وإن فعل انفعال رمه. فالقوة المهيئة نحو الفعل كيفية يصير بها موضوعها معدا للتأثير في شيء آخر، فهي مبدأ للتغيير. القوة مكون كرد دي فعل انفعل. جاء عم حولي أفعل بجن. فالقوة المهيئة نحو الفعل أو فعل بك أو قوة كيفية يصير بها دقرة بها بوكيفية موضوعها موضوع وكيفية دقرة بتشد معدا للتأثير في شيء آخر. تبع بوك تأثير بك تشتكي دنا، فهي أو كيفية مبدأ للتغيير، مبدأ تشتاق مبدأ التغيير. أبيا قوة فعلية. والقوة المهيئة نحو الانفعال أو قوة حاضرة كش بلا أتكي قبولك. يكون جمدة ويا بشوته. أو قوة كيفية يصير بها موضوعها كيفيتك بجرب وكيفية موضوعي وكيفية تبقى معدا للتأثر. أبا عول للتأثير بو للتغيير بو أبياجي للتأثر. أثر قبول كرنا يعني أو جنبامني ياخذ شوطانني قبول لك. بعد للتأثر عن شيء آخر قبول أثر تشتكي دمك ما مسبب، فهي مبدأ للتغير. يا مبدأ يجب قبول كرنا التغير راه. يعني جوية حالة صحتي تكفى حالة نخوشي حالة نورمالي بكفى حالة گرمي ويا جمداندني أبوي معناه. والحرارة والبرورة كيفيتان ملموستان. دك حالة دخمشي وان تبه يعني مرب جمداندن بجاني مرب و بوز مرب جمده. خب بجاني مرب و مرب گرم دبه شوته ها؟ وقال القدماء. قدماء واقول. ماله. وقال القدماء القدماء في التعريف فيهما تعريف حرارة وبرودة ده أثبت. ماله. إن الحرارة كيفية من شأنها إحداث الخفة وتخلخل وجمع المتجانسات وتفريق المختلفات. أي من المركبات دون البسائط. قدماء قلت التعريف حرارة وبرودة ده أو جا حرارة وبرودة حرارة شيء. قلنا إن الحرارة كيفية من شأنها إحداث الخفة فتشيدك الشرك والتخلخل. يعني أو جرمايل كبه هندري مربا مرد شخواري وجمع المتجانسات. مقام آوا گرم در سر آوا جمدی برین مینا. اره. نه. إحداث الخفة والتخلخل وجمع المتجانسات إكو جنسها بنوان كوبدك وتفريق المختلفات إكو جهبدو آيدي بن وجهبدو جنس يبدوني من وجهبدو دوردك. أي من المركبات من البسيطة. التفريق وجمع مركبات نج بسيطة بسيطة شو يك. جمع تفريق تلاتنا. أبيا حرارة وجوال برودة كيفية من شأنها أن تفعل مقابلة هذه الأفعال. نعم. حرارات من شأنها إحداث الخفة والتخلل وجمع من شأنها إحداث الخفة والتخلل وجمع المتجانسات وتفريق المختلفات. إيجاب برودة إحداث الخفة نية إحداث گرانية چه تامه. و جمع متجانسات نه متجانسات جردو دور دکه و تفریق المختلفات المختلفات دگینه هفدو جاری. مثلا به هوا که وکا بوز نوصا. ها؟ و به هوا که وکا بوز. أري أن تفعل مقابلات هذه الأفعال. وذهب الشيخ أبو علي السينا في الشفاء وغيره من الكتب أن المحسوسات لا يجوز أن تعرف بالأقوال. يأخذ أن تعرف بالأقوال. محسوسات قلت جائزة تعريفهم قلتنا بكرنه. تعريفهم قولان çünkü تهما تشي كل بس على تبت شقات بيجي آبي أو ها أو ها أو ها نبغى كنت بيجي آبي نوشة نبغى كنت بيجي لا يجب أن تعرف بالأقوال الشريحة بتعريفاتها، ثم لأن تعريفاتها محسوسة لا يمكن أن تشتمل إلا على إضافات واعتبارات لازمة لها. لا بد لا يدل شيء من على ماهيتها بالحقيقة. تعريفات محسوسة إمكان ما بكت أنجا لا يمكن أن تشتمل إلا شاملة على إضافات شرحية مثبتة واعتبارات لازمة لها، اعتبارات كل لازمة جوان محسوسة رنا لا يدل شيء من على ماهية أوان اعتبارات وأوان. İşte bijim idafata samê ser hakikata wan nayê. Hakikata mahsusan nayê. وهي لا تفيد في تعريفها ما يفيد الإحساس. أقوال الشارعة ويا تعريفات وان فايدة نادا أو بخاندي ويتشتك حس فايدة ده. Yani çiqat tarîf bikî jî tarîfa te weka ku tu bi çava bibînî veya bi desta hes bikî veya bi guha sax bikî ne wekî tarîfê ye. Hes daha zêde wî tarîf dike. ما يفيد الإحساس بها وذلك هو الحق حقي إجا محرات جو مبرورات جو ومدري ما جو إجا اللزع والتحذير وأنا جنبي جنبي. اللزع تيه. وأما اللزع فقد عرفه الشيخ في القانون أبو علي سينا القانون كتابه خذ أواقد بأنه كيفية نفاذة جدا لطيفة تحدث في الاتصال تفرقا كثير العدد متقارب الوضع صغير المقدار فلا يحس كل واحد بانفراده ويحس بالجملة كالوجه الواحد. Şimdi lez şevtandını ne? Leze kelime manası mana şevtandını. Şevtandını ya peyvedana. He? Leze mana peyvedana. Leze. Ha, lezxe amin ne lezxa? Keki peşi de bine go ki bu el-harare, el-burude vel-les'u ve tekdiru. Amin lezxe, lezxa ne lezxa? Peyvedana. A seri binere. A seri bu. Ledğe. Ledğ be peyvedana keki. Ne peyvedana? Peyvedana. Ledğ be peyvedana. تعريفه وش يا؟ فقد عرف أنه كيفية نفاذة جدة لطيفة پر إنجية تحدث في الاتصال تفرقا كثير العدد. تفرق اتصال دا كمرفة زلقة تفرقك عدد صحيح پر متقارب الوضع وضعوي نذهب صغير المقدار مقدار ويجي تشكى فلا يحس كل واحد بانفراده herkes بالتكية يبيناحسه ويحس بالجملة toplu olarak hissiyete ve kel vec'i واحد. Belki mesela ew çebe mesela canê meriv pê dêşe ew êşekî canê keve canê meriv. Na êş çawa êş çawa ev pêveda ji weka êşê ya. Ew ku pêveda êş bî meriv digire ew qasa. Me bu êş yani canê meriv da weka êşê canê meriv da yayılmış ba. Meriv uyuşturmuş ki. Ha. يا لدغة يا لدغة. وأما التخدير فهو التخدير سلندب تبريد. قال هو التبريد العضوي بحيث يصير جوهر الروح الحاملة تبريد عضوية باعتبارك جوهر الروح الحاملة يصير جوهر الروح الحاملة قوة الحس. يصير جوهر الروح الحاملة قوة الحس والحركة إليه يصير باردا. يعني بيرحة جوهري أو روحك حاملة قوة حسيرة أو قوة حركة ريا جرى تبريد أو عضوي دقرة شيء أو عضو تبريد يصير دقرة باردا دبا جمتي في مزاجه طبيعة خدا غليظا دبا قالن في جوهره دمادة خدا. فلا تستعمل القوة النفسانية. ونفساني وحركتي قلان مش ناكه ويجعل مزاج العضو كذلك. باردا في مزاج غليظا في جوهره. يعني أبي أو كيجي يعني سرته. باردا في مزاجه غليظا في جوهره. فلا تستعمل القوى النفسانية. يعني قوى نفسانية ويقولان مش ناكه. يعني بدن أو بالمردات Beden uyuşmuştu ve ama ruh uyuşmuş naba. القوى النفسانية ويقولان مش ناكه yani. Ha. Kuvve hissi ez olan. Yani ruh kuvve hissi beri pera hebu. Ama pişti takdiri ev kuvve hissi ji nefsiyeti standına. فلا تستعمل القوى النفسية ويجعل المزاج العضوي كذلك. مزاج أعضاجي أو جراتشي أو يعني أو جي يعني وصاد الجمدة يعني أو دوي بوي جنباندني وكي يروح جدد كذا يعني مرب خدي ناحسة. فلا تقبل تأثير القوى النفسية. فلا يقبل قبولناك عضو تأثير القوى النفسانية. قوى النفسانية تأثير القوى النفسانية قبولناك. Çünkü artık yani ev cemidi ev beden mesela germe evi germe biraz tesir naka. وظاهر أن هذه الكيفيات فعلية. Ama keyfiyat-ı fi'liye bana işal merçedibin yani mercici etkilenmişti. Evet. Ve enne lezge ya ledge. Ledge yef'alu ma yef'alu li fartil hararati. El muktadiyeti lin nüfuzi vel lutfi. Ledge وكات شيء كنت كجبوك إنكي حرارتك زيادة كن نفوذ دك دشد بدنا مرضى وإنجاية يعني مربي نحسب أو كيبوي شيء. إجا تخدير. وأن اللذع وأن التخدير أوجي يفعل ما يفعل بفرط البرودة. زيادة جمدان بنه. المقتضية للجمود الروحي. Evladık demek ki peyvedan germayı ki zeydet ke mevcuda insan olsa. وهما أذ حرارة برودت وهما أذ تخدير لزع. تخدير اللزع. أظن ديجي تابعان للحرارة والبرودة. ماذا؟ طبعي حرارتي وبرودتنا. يجي طابع حرارتي ويجي برودتي. وإنما خصما بذكر حرارة وبرودتي لأنهما أبلغ لجمود الروح. جبو جمود الروح را أن أبيكو برزيدة etkilenmiş dike حرارة برودة. آمن الظلام صلينا لأنما أبلغ الكيفيات المنتمية إلى الحرارة والبرودة في بابهما. وأما تبعان الحرارة والبرودة وإنما خصما بذكر لأنما أبلغ الكيفيات المنتمية إلى الحرارة والبرودة في بابهما. دباب خدها أن أبيكو كيفياتكو منسوب ببعض حرارة وبرودته فنا أو أن أبي أو كنا تخدير اللازم. نعم. يقاس سائر ما يشبههما عليهما. Yani mesela dedim Fransız yani pır cemediye yani cemediye ku aynı men uyuşmuştu. Ya pir germ germ dixê di mer bide. Ew tîne bûr dike. Ve emme ta'umu. Di pêşiyê de got misl harareti vel burudeti vel ledği ve tahdiri ve misl ta'umi ve ravaiha kesireti. Ve ravaiha kesireti. Ama ta'umu fekad qile innaha tis'atun. Em neyhabe. Hiye el-halavetu şirin ve-disumetu yağlı vel-humudetu tırş vel-meluhetu şor vel-harafetu şevtandın. Şevtandın? Şevtine. Şevtandın ne oluyor? He? Şevtandın ne tamen? Tabii melna şevtine isot. Rast. Tuj, harafet tuj, nekut şevtine. Tuj. Evet yani harafet şevtine kutun def şevtandın. Tamam, tuj, nekut şevtine. والمرارة تعل. تمام. والعفوصة عفوصة بلوط ولا أو تعل. عفوصة تعل. والقبض yani canı mercevsa tıksınmıştı be. Ve tefahetu yani yani değersizliği. Tefahet çiye? Değersiz. Be değer, be kıymet. Tefahet be hakaret u denaete. Yani be kıymet de ha mesela ama ukavira yani der ki merna dedi ki mervi bu falan bika Allah. Ve innaha evet yani tefahet afet kudben ya. Afet yani be değer, be kıymet. Yani dile mer nakşina, mer tamam dile mer nakşine ki ya. وإنها أبان طعمات تحدث من تأثير الحار والبارد والمتوسط بينهما تحدث في الكثيف واللطيف. أمي. خالند إنجدا والمتوسط بينهما ما بين كثيف ولطيف دا بحسب الازدواجات الممكنة بحسب بينهما في الكثيف واللطيف والمتوسط بينهما بحسب الازدواجات بحسب benzerliği avam mevdura, şekilliyet avam mevdura, tabiat avam mevdura, el mümkineti beynaha kan benna beynahuma da ala ma vel meşhur fi kütüb-i tıbbi kütüb-i tıbbi da bana cavanın rengi ve ta'mi van. Xwarinê wan. Yani qederê ku min bîne vana qarışmışî nava hev bibin. Çawa çêdike baba. وأما الرواحي فكثيرة بحيث لا يرجى حصرها. من رواحي jî pirin ümîda hesra wan nayê. Meriv nikare tamamî bibêje cenab. ولذلك لم يتعرض لها. Mesela jî ji xwe re zar nekiriye. Ne got behsa hebkî jî nekiriye. Evet. لكنهما جميعا فعليتان لانفعال مشعري الذوق والشم. لكنهما طعوم روائح هردو جميعا هردو بابرا فعليتان لفعل لانفعال مشعري الذوق والشم. جبو قبول كرنا فعلا أو أبيكم مشعري ذوقي أو يعني اجتماع فهمتك أو جبيني etkilenmiş ve فهمتك. Yani ew infialawi ew etkilenmiş de ew bina. Ew ancak ilk mesela yeki ku tama devi tamawi tünebe. Ya devi tamı mahrum be. Veya pozivi bine mahrum be. Tediya tu beri avburun pişlik jibdi beri o miske jibdi beri bina pozivi ra yeke. Ancak ilk müşteri zevki ve şemmi be ev tu'umu ve ravayih civan ra etkiyavan ondan sonra tamavan binavan etkilenmiştir ki. Zevki ve şemmi anıma. والمتأمل في الطبائع الممتلجات düşünce ve tabiatı şekun mezhebra karışmış yertibe يحقق إسناد الجميع إلى الكيفيات الأولي. تحقيق كإسناد تماما ببال كيفيات أول. Yani keyfiyat evvel keyfiyat evvel çi bu? İsnad ke bal çi bal yani hararet ve burudet ve keyfiyat evvel evet. وإنما قال الشيخ ومثل الطعوم وروائح كثيرة قلت ولم يقل بألفام قلت مثل الطعوم وروائح كثيرة يعني بألفام قلت الطعوم الروائح. كما لأن التفاهة من الطعوم. أوجه طعاما لا يحس بتأثيرها في الذوق. ولا يحس بتأثيرها في الذوق. لا يعني جبوك فرهندك جبوك فرهندك الذوقي تأثير كي لا يحس كرني. إجا وقيد قلت وروايح كثيرة قلت الطعوم كثيرة قلت الروايح كثيرة وقيد الروايح بالكسرة لأنها الروائح غير المنحصرة. Yani şu her tiştî bînawî heye. Bes o ya bu. Evet. Esabekumullahu hayran kesîran. Ya na ve ya. Emaneti Xuda mala.